Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va réaliser des glaces super faciles à faire et c'est avec deux ingrédients, c'est tout. Je vous laisse avec la vidéo jusqu'à la fin. Salam alaikum, كي دايرين لاباس عليكم بخير. نتمنى ان شاء الله تكونوا بصحه جيده يا ربي امين. اليوم ان شاء الله غادي نحضر معكم واحد الكلاص اللي كيتحضر بطريقه بسيطه وكيتحضر في وقت وجيز، والاهم من هذا الشيء كامل هو انه اقتصادي، كيتحضر بجوج مكونات فقط لا غير. وكيف ما كتشوفوا معايا من الصوره بان لا كلاص كيجي الشكل ديالو رائع والمذاق الروع. كنتمنى ان شاء الله يعجبكم الفيديو ديالي، وما تنساوش بيان سور الا عجبكم الفيديو ديالي تبعوه حتى الاخر، تابوناو معايا وديروا لي جيم وان بتي كومونتير علاش لا. وكنشكركم بزاف على الدعم ديالكم، ونخليكم على الفيديو ما نطولش عليكم. Alors, pour commencer, je vais prendre 400 g de fruits congelés. Et moi, j'ai pris des fruits rouges. Vous pouvez prendre n'importe fruit quand vous voulez, c'est au choix. هنا أنا باش غادي نبدا غادي نستعمل 400 غرام ديال الفواكه المجمدة، فواكه حمراء. بالنسبة لكم تقدروا تستعملوا أي فاكهة عندكم مجمدة. Alors, on va passer les fruits rouges dans un mixeur. هنا غادي ناخذ هذيك 400 غرام ديال الفواكه المجمدة الحمراء وغادي نستعملها في الخلاط. Et là, je voulais juste vous montrer, si vous n'avez pas un mixeur comme ça ou sinon un batteur, vous pouvez mettre cet appareil, c'est rapide aussi et c'est plus facile. هنا بغيت نوريكم اللي ما عندوش الخلاط يقدر يستعمل غير هذه الآلة اللي كنطحنوا فيها اللوز ولا كنطحنوا فيها القزبر ولا بصله ولا شي حاجه بحال هكا. هذه الآلة عملية وكتستعمل يعني كطحنينا مزيان بحال الخلاط. Après bien mixer les fruits rouges, congelés bien sûr, je vais rajouter un pot de yaourt, le goût de fraise, à peu près 100 grammes. هنا من بعد ما طحنت مزيان هذوك الفواكه المجمده غادي نزيد عليه. بالنسبه انا استعملت الفواكه الحمراء، غادي نزيد عليها واحد الكاس ديال دانون ديال الفريز، البنه ديال الفريز تقريبا جا كاس ديال دانون هو 100 غرام. Ensuite, je vais rajouter le sucre. Pour le sucre, selon votre goût. Moi, ici, je vais utiliser 3 grandes cuillères à soupe. هنا غادي نستعمل السكر سنيدة. بالنسبة للسكر السنيدة على حسب الذوق، على حسب الفاكهة واش كتكون حلوة ولا ما كتكونش، كتكون حامضة بعض المرات. أنا هنا استعملت ما عندي الفواكه الحمراء ولكن فيهم شوية ديال الحموضة، استعملت 3 ديال المعالق ديال السكر السنيدة. Et ensuite, je vais utiliser une cuillère à soupe de jus de citron. هنا غادي نستعمل معلقه ديال العصير ديال الحامض. الا عندكم الحامض الطبيعي من الاحسن، انا ما كانش متواجد عندي، استعملت العصير ديال الحامض هذا كيتباع بحال هكا. وغادي نعاود نخلط عاوتاني من الاول. Et après je vais remixer encore à nouveau. Et là, après vraiment bien mixer, on va verser le mélange dans une boîte allant au congélateur. هنا كيف ما كتشوفوا معايا من بعد ما خلطته مزيان طحنينا مزيان، غادي نديرو في واحد البواطه اللي غادي تدخل ليا للفريغو الكونجيلاتور. Et là, je vais laisser comme ça bien lisse et plat. هنا غادي نسرحو مزيان يجي بحال هكا رطب ومسرح ضغوه. Et on va couvrir au contact avec un papier cuisson pour éviter les cristaux. وهنا غادي ناخذ واحد الورق ديال الطهي وغادي نقطعو على قد لابواط اللي عندنا، وغادي نحاول نلصقو فوق الكلاص مزيان باش هكا ما يتجمعش لينا هذاك الثلج اللي كيكون ما بين لاكلاص وما بين الورق. كما كتشوفوا معايا الطريقه كيفاش كندير انني كنلصقو وكنحاول نخوي ما امكن هذوك البقع اللي فيهم الهواء، وغادي نغطيه وغادي نديرو في الفريغو. Et ensuite, je vais le mettre au congélateur pendant 5 heures minimum, sinon toute la nuit. وهنا غادي نغطيه وغادي نديرو في الفريغو تقريبا 5 سوايع هي القليله، ونخليوه ليله كامله من الاحسن كيف ما استعملته انا ليله كامله. Et là, pour le deuxième fruit, là j'ai utilisé des ananas. Je l'ai bien congelé comme vous voyez, ça se casse tout seul. هنا بالنسبه للفاكهه الثانيه انا استعملت الاناناس.
Alors pour les fruits, vous pouvez mettre, comme je dis tout à l'heure, n'importe fruit, c'est au choix les fruits. Il faut juste les congeler. هنا بالنسبه للفواكه كما قلت لكم قبيله خاصكم غير تكونجليهم. تقدروا تستعملوا اي فاكهه عندكم، ماشي بالضروره تستعملوا هاد الفواكه اللي استعملت انا. Alors pour les ananas, j'ai utilisé aussi 400 grammes. هنا بالنسبه للاناناس انا استعملت 400 غرام. Et je vais mixer les ananas. وهنا غادي نخلط هاد الاناناس، غادي نطحنهم. Après bien mixer les ananas, comme vous voyez, ils sont bien mixés, il n'y a pas des morceaux. هنا من بعد ما طحنت الاناناس مزيان كيف ما كتشوفوا معايا طحن مزيان، ما بقاوش كاع فيه طريفات. Et après, je vais rajouter un pot de yaourt. Pour le yaourt, c'est pas forcément un yaourt d'ananas, comme tout à l'heure, parce que j'ai utilisé un yaourt aux fraises. C'est juste, il faut pas qu'il soit une couleur, une autre couleur, une couleur rouge par exemple. Il faut qu'il soit une couleur près de ananas. هنا بالنسبه لي انا استعملت كاس ديال دانون. هنا استعملت كاس ديال دانون كنظن ديال المشماش. ماشي بالضروره تستعملوا دانون ديال اناناس، يعني غير ما تستعملوش دانون ديال الفريز ولا شي حاجه هكا، غيكون لون غوز وهذا اللون ديالو صفر، غادي يخربق لينا اللون، ما غاديش يخربق لينا المذاق. Ensuite, je vais rajouter la même chose que tout à l'heure, une cuillère à soupe de jus de citron. هنا نفس الطريقه اللي استعملت قبيله، غادي ندير معلقه ديال العصير الحامض. Et ensuite je vais rajouter 3 ou 2 cuillères de sucre blanc selon le goût. هنا غادي نستعمل 2 معالق ولا 3 ديال السكر السنيده على حسب الذوق. Tout à l'heure j'ai mis 3 cuillères parce que c'était les fruits rouges, c'était un peu acide. هنا et là j'ai utilisé 2 cuillères à sucre parce qu'on sait que les ananas ils sont sucrés. قبيله استعملت 3 ديال المعالق مع الفواكه الحمراء، ودابا استعملت 2 معالق مع الاناناس، باش كنعرفوا الاناناس كيكون حلو. اي جو في ريميكسي ا نوفو. وهنا غادي نعاود نخلط من الجديد. Après bien mélanger les ananas avec le sucre et le jus de citron et le yaourt bien sûr, comme vous voyez le résultat il est bien moelleux. هنا من بعد ما خلطت الاناناس مع الدانون ومع السكر والحامض كيف ما كتشوفوا معايا كيفاش كيجي رطب. Et là je vais faire la même chose que tout à l'heure avec l'autre fruit, avec les fruits rouges. Je vais verser le mélange dans une boîte à long au congélateur. هنا غادي ندير نفس الطريقه اللي استعملت قبيله، يعني مع الفواكه الحمراء غادي ندير الخليط ديالي في واحد لابواط اللي غتدخل لنا في الكونجيلاتور او المجمد. Et ensuite, je vais couvrir au contact avec un papier cuisson pour éviter les cristaux. ومن بعد غادي ندير نفس الطريقه ثاني، غادي نغطيها بداك البابي ديال الطياب باش هكا ايفيتيو نحيدو داك ما يدخلش لنا ما بين لا غلاس وما بين الورق يدخل لنا الثلج. Et ensuite, je vais le mettre au congélateur pendant 5 heures minimum, sinon on va laisser toute la nuit. Pour moi, j'ai laissé toute la nuit. وغادي ندير نفس الطريقه، هو غادي نخليه في الفريغو. الا كنتو مزروبين عليه غادي ديروا 5 سوايع هي القليله، الا كنتو عندكم الوقت غادي تخليوه ليله كامله كيجي من الاحسن. Et pour la décoration, c'est au choix, c'est comme vous voulez. Pour moi, j'ai utilisé des gâteaux langue de chat avec des cigares, un peu de fraises, framboises et feuilles de la menthe, et bien sûr le nappage au chocolat. بالنسبه للديكوراسيون تقدروا تستعملوا كيف ما بغيتوا، كيف ما تقدروا ما تستغناو عليهم. بالنسبه ليا انا هنا استعملت لي غاتو ديال لي غلاس مع ان بو دو فريز وشويه ديال الفرامبواز وشويه ديال ناباج او شوكولا. لا كنقول لكم بسلام عليكم، وعلى بروشين فوا ان شاء الله. بيزو.